Em hazir bûn li vê festîvala tirî ku ev çend sala tê kirin li parêzgeha Duhokê, parêzgeha me, bajarê me Duhoka rengîn. Rastî jî destxweşiyê cenabê parêzgarê Duhokê dikem Doktor Elî Teterî herwesa îdara Family Mall ak zikrîwana ev zehmete kêşay û ev dilê van felaha xweş kirî û berhemê wa vî uslûbê can yê heko dibêjin yê serdemiyane pêşkêş kirî bo cemawerî bo xelkê da wek Duhokî bizanî ka Duhok çenda qîmet e, zîraetê me çendî qîmet e. İnşallah her yek me pirexê xwe ve îmkaniyatê xwe dê piştevan bîtin bo vî berhemî. Ev rike min baş zanî ku ez berhemê van felaha xaseten mewduê fêkî tirî hemiyê ji wergirim ji bikirim ev rike yani erf kirin vê me'redê da heder jî neçîtir em zanîn احتمالا موسم بوری باران باش نم کمیات زنده و او بو کمیات تری آن کمیات زراعتی بصورة عامة ربعة سالت برینی که بویا جا افریقا بسر بلند زانی و کیف خوش زانی که ام بچگی دلیوان مزارعه خوش کن ام ویتری جه بکرین و انشالله هر دی توجه که سر کس و کار او کس ویرید مشترک اما هر دی دینه و بخو یعنی ما چه او ببینه و ایکش مامد گلک عزیز کو از خود سر بلند دان و هم همی خوب سر بلند دان امریکا برخ و رامستیای امام محمد سنی امزانش مزارعة نموذجية نمونية سر مستوى عراقي خريد. سپاس بۆ امام ما بناسی کو حاضر بۆ فێرێ و سپاس بۆ وی هەلوستێوی ئەوێ وی زیار کریت و هەکە یعنی اش ئەوی دیا خوش دل کێوەبوون بیت دەرحەقا جوتیاری دا آن ئەو جوتیارت هەندیت حاضر هەمی کەس و کارت وینە و دروگی ئەم هەمی وەک ماڵەکەینە ئەو ڕابوو vê مبادرة و ئەو شیا بۆ وی هەندی کو فێقیە موجود وەک فێقی بکڕیتن و دەولە سەرێ خۆ کو بێتە تەوزیعکردن خەلکەکێ ئەوێ هەچێت تێتە وێرێ لازمە. ام ممنونت کرمام خوینه. رب عالم هر یه تو صنف مدا زیده کتن. و امر دابتا بجمع اف تشتکی حسا هکا یه بچیک جی بیت یه ماستر جی ده دیف رائن اف مروفت حسا وید مروف همی گاوا جه هاری کاریه بیت بوا. و حس کت کو دسته وادرش بیتن. دا آپشن هاری کار بن. و همچنین پیک و حالا جوتیار خلق موظف ام همی کس و کار. ام پیک و ملت خو آوا کین و ام دست خوب سر یک دو دابینین و چونکو ام پدر پیتای اب کرت جوتیاری دین. دماهیک آخفتن یاوارێ.